ایران کی ثقافت، تہران. اینجنا تک بڑیے بابل دار اچھے ویڈیوم جوڑا کے میں یوٹیوب تے اچھا ہوں غائی گئے خواہ کے خواہ دارا برا رو دمان اکتے مارت مار سائیں امیر کبیر امیر کبیر امیر کبیر دیں ابو علی سینہ در سر تاشه دا سلمان قاسم دا غدا دا نه ولا دا غدا دی دا غدا ولی بنا ولی کرا چی چی سلام دس لکھ توش ہے دس توش ہے وہ درال دا چھرس ہے سابر ہو کے لکھ تو رو توش ہے مکہ خدا زی نہیں ہوگا دا غازی ہوا خدای چې دومره مې لګو سرمایہ
برج خلیفہ 1306 میٹر اس کی اونچائی ہے کم از کم. بہت خوبصورت دنیا چھواں نمبر اس کا برج میلاد دنیا کا چھواں نمبر اس کا اور ٹکٹ بھی مناسب ہے تقریباً 120 تومن تقریباً 12,000 ریال اور تومن 120 تومن تو یورو تقریباً 10 یورو. Ну, хорошо, да, ты меня, я скину.